ھۆرمەتلىك ۋەتەنداش، بۈگۈنكى لېكسىيەلىرىمىزنى باشلايمىز. لېكسىيەدە سىدىق ھاجى روزى. ۋاشىنگتوندىن سۆزلەيمىز. بۈگۈن چىسلاغا 2023-يىل 8-ئاينىڭ 11-كۈنى، ۋەتەندىشىم. بۈگۈن ھەپتىگە جۈمە. بۈگۈنكى ۋەزىيىتىمىزدىن ئېيتساق، بىرىنچى بولۇپ، ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ پىرېزىدېنتى جو بايدېن جۇڭگوغا قاتتىق ئاگاھلاندۇرۇش بەردى ۋە شۇنداق دېدىكى، ياۋۇز ئادەم مەسىلىلەرگە يولۇققاندا ياۋۇزلۇقىنى ئاشكارىلايدۇ ياكى ياۋۇزلۇقىنى داۋاملاشتۇرىدۇ. ۋەزىيەتنىڭ ئىككىنچىسى، ۋەتەنداش، بۈگۈنلەردىن موسكۋاغا، يەنى پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىننىڭ ئىشخانىسىغا 6.5 كىلومېتىر يىراقلىقتا ناھايىتى چوڭ پارتلاش يۈز بېرىپ، 2000 مېتىر ئەتراپقا تەسىر كۆرسەتتى، دېيىلدى، ۋەتەنداش. ئاندىن ئۈچىنچىسى، ھازىر ئەمدى پەۋقۇلئاددە بىر تەبىئىي ئاپەت. بۇ تەبىئىي ئاپەت ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ ھاۋاي شتاتىدا. تۇيۇقسىزلا قۇرغاقچىلىق ياكى ھاۋانىڭ ئىسسىق بولۇپ كېتىشى، قۇرۇق بولۇپ كېتىشىمۇ سەۋەبلىك بىر شامال چىقىش بىلەنلا ئوت كېتىپ، بىر رايوندا ئوت ئاپىتى يۈز بېرىپ، بىر ھېسابتا 53 دېدى، بىر ھېسابتا 30 نەچچە ئادەم ئامېرىكىلىق ئوتتا ۋاپات بولدى. ئاندىن بىر قانچىسى دېڭىزغا سەكرەپ دېگۈدەك قۇتۇلدى. بۇ ئوت توغرىسىدا ھازىر ناھايىتى نۇرغۇن گەپلەر، مەسىلەن، بۇ تەبىئەتتىكى بىر ھادىسە تۇيۇقسىز يۈز بەردى، ئۇ بۇ دېگەندەك ھېلىقى خۇراپىي گەپلەرمۇ ئوتتۇرىغا چىقتى دېگەن گەپ. بۇ بىر ۋەزىيەت، ۋەتەندىشىم. ئاندىن ئۈچىنچىسى، ھازىر جۇڭگو كومپارتىيەسى BDXدا يىغىن ئېچىۋاتىدۇ. بۇ يىغىن ئېچىشتىن ئاۋۋال بۇلار ئەمدى جۇڭگو كومپارتىيەسى ھازىر ئارمىيەنى تەرتىپكە سېلىش، ئارمىيەنىڭ ئىچى تەكشۈرۈش ئېلىپ بېرىش. بۇنىڭ سەۋەبى راكېتا قىسىملىرىدىن مەسىلە چىقىش بىلەن تەڭلا، ھازىر جۇڭگو كومپارتىيەسىنىڭ ئارمىيەگە بولغان ئىشەنچى تۆۋەنلەپ كەتتى، ۋەتەندىشىم. ئۇنىڭدىن كېيىن ھازىرغىچە تىلغا ئېلىنمىغانۇ، بۇ قېتىم تۇيۇقسىز تىلغا ئېلىنغان بىر خىيانەتچىلىك ساھەسى، تېببىي داۋالاش ساھەسى. ھازىر جۇڭگودا يۈز نەچچىدىن ئارتۇق دوختۇرخانا ۋە دوختۇرخانىنىڭ باشلىقلىرى، يۈەنجاڭلىرى، دوختۇرلىرى، پروفېسسور دوكتورلىرى، ئۇ بۇلارنىڭ ھەممىسى قولغا ئېلىندى، ۋەتەنداش. بۇنىڭ ئاجايىپ تەرەپلىرى باركەن، بۇنىڭ ئىچىدە بىر دوختۇرخانىنىڭ يۈەنجاڭىنىڭ ئۆيىدىن 15 كىلوگرام ئالتۇن چىققان گەپ، ۋەتەنداش. پۇلنىڭ ھېسابىنى دېمەيلى قويۇڭ، 15 كىلوگرام ئالتۇن. بۇنىڭغا سىزمۇ، بىزمۇ ئەجەبلىنىمىز. دوختۇر دېگەن سۆز ئەجەل بىلەن، ھاياتلىق بىلەن، ئۆلۈم بىلەن ھەپىلىشىدىغان بىر كەسىپ، مۇشۇنداق بىر ئۇلۇغ كەسىپ دەيمىز. جۇڭگودا دوختۇرخانىدا ياتىدىغان ياكى دوختۇرخانىدا داۋالىنىدىغان كېسەللەر بىر دوختۇرنىڭ ئالدىغا كەلسە، ئاشۇنىڭدىن پارا ئېلىش، ئاشۇ كېسەلنى كېسەل ھالىتىدە ياكى ئۆلەر ھالەتكە يېتىپ تۇرغان بىر كېسەلدىن پارا ئېلىش، ئۇنى قاقتى-سوقتى قىلىش. ئويلاپ بېقىڭە، جۇڭگودىن باشقا بىر يەردە مۇشۇنداق ئىش بولامدۇ؟ خىتايدىن باشقا بىر يەردە بىر ئادەم مۇشۇنداق ئىش قىلامدۇ؟ بىر ئىنسان ئۆلۈۋاتقاندا، مەن سېنىڭ كېسىلىڭنى داۋالايمەن، پارا بېرىسەن. پالانى سوممىدا پارا بېرىسەن. شۇنداقمۇ ئىش بولامدۇ؟ ئەمدى ھازىر شى جىنپىڭ مۇشۇ دوختۇر، تېببىي داۋالاش ساھەسىگە قول سېلىپ، بۇ يەردىكى پارىخورلارنى تازىلاۋاتىدۇ، ۋەتەنداش. ئەمدى بىز مۇشۇلارنى ئاگاھلاندۇرۇش دەپ ئېيتقان ۋاقىتتا باشتا نېمە دېدۇق؟ جۇڭگوغا بېرىلگەن ئاگاھلاندۇرۇش. پىرېزىدېنت جو بايدېن جۇڭگونى قەرەللىك پارتلايدىغان بومبا دەپ ئاتىدى. ماۋزۇلۇق خەۋەر 8-ئاينىڭ 10-كۈنى دۇنيا گېزىتىدە ئېلان قىلىندى، ۋەتەنداشلار. بىز تۈنۈگۈن ئىقتىساد توغرىسىدا توختالدۇق. بۇ مەسىلىدە پىرېزىدېنت جو بايدېن تىلغا ئالغان ئىككى نەرسە، بىرى ئوخشاشلا ئىقتىساد مەسىلىسى، جۇڭگودا ھازىرقى ئەھۋالى، ئۇنىڭدىن كېيىن نوپۇس ئاھالە مەسىلىسى، يەنى پىرېزىدېنت جو بايدېن ئېغىزغا ئالغان نوپۇس ئاھالىدە نېمە ھادىسە دېسىڭىز، نۆۋەتتە پېنسىيەگە چىقىدىغان يېشىغا يېتىپ كەلگەنلەر ياكى پېنسىيونېر بولىدىغان ئادەملەرنىڭ سانى سالمىقى ئىش يېشىغا، مەسىلەن، ئەمگەك يېشىغا يەتكەن جۇڭگولۇقتىن ھالقىپ كەتكەن گەپ، ۋەتەنداش. دېمەك، بۇ يەردە نوپۇس ئاھالىدىكى تۇراقسىزلىق دۆلەتنىڭ تەمىنلەش كۈچىگە، دۆلەتنىڭ ئىقتىسادىي ئەھۋالىغا ئېغىر ئاقىۋەت ئېلىپ كېلىۋاتىدۇ بۇ دېگەن. مەن تەھلىل قىلىۋاتىمەن جۇمۇ، بۇ پىرېزىدېنت جو بايدېننىڭ گېپى ئەمەس. لېكىن جو بايدېن ھازىر مۇشۇ ئىككى ئېغىز گەپنى ئېغىزغا ئېلىپ، نوپۇس ئاھالە مەسىلىسى، ئىقتىساد مەسىلىسى بۈگۈن جۇڭگو رايون دائىرىسىدە ئەمەس، ھەتتا پۈتۈن دۇنياغا تەسىر كۆرسىتىدۇ. تەھدىت ئېلىپ كەلدى. شۇڭا بۇ تەھدىتنى ھازىر جۇڭگو قەرەللىك پارتلايدىغان بومبىغا ئايلاندى. بۇنىڭدا ئىقتىساد مەسىلىسى سۈرۈشتۈرمەيلى قويۇڭ. بۇنى جۇڭگو ئۆزى كەلتۈرۈپ چىقارغان ئىش، ۋەتەنداش. چۈنكى سەندە ئىقتىساد ياكى ھوقۇق، قولۇڭدىكى ھوقۇق بازارغا ئارىلىشىدۇ، ئوبوروتقا ئارىلىشىدۇ، خام ئەشياغا ئارىلىشىدۇ، ئىشلەپچىقىرىشقا ئارىلىشىدۇ، مال باھاسىغا ئارىلىشىدۇ، ھەممىگە ئارىلىشىدۇ. مەسىلەن، بۇنىڭ ئىچىدە مال باھاسىنى قائىدە بويىچە ئەلمىساقتىن تارتىپ ھازىرغىچە قائىدە بويىچە، ۋەتەنداش، بازار بەلگىلەيدۇ. بازاردىكى ئېھتىياج بەلگىلەيدۇ. بۇ ئېھتىياجنى بىر تەرەپكە قايرىۋېتىپ، بازارنى بىر تەرەپ قايرىۋېتىپ، جۇڭگو كومپارتىيەسى ھەممىگە بۇدۇشقاقتەك ئارىلىشىپ، ھەممىگە قول سېلىپ، مەن ھەممىنى تىزگىنلەيمەن، ھەممىنى كونترول قىلىمەن دېگەنلىكى ئۈچۈنلا جۇڭگونىڭ ئىقتىسادى بۈگۈن بۇ ھالغا كەلدى. ۋەتەندىشىم، تۈنۈگۈن بىز دېدۇق، خوڭكوڭدىكى مەسىلە بەك ئېغىر مەسىلە. شۇنداقلا ناھايىتى چېۋەرلىك بىلەن ئورۇنلاشتۇرۇلغان مەسىلە. مەسىلەن، سودىگەر، چوڭ كاپىتالىست، دۇنياۋى كاپىتالىست لى جياچىڭنىڭ بىر سەزگۈسى ياكى بىر خىيالى ياكى قانداقتۇر بىر تۇيغۇن ھالەتتە كېلىۋاتقان دۇنيا ۋە جۇڭگونىڭ ۋەزىيىتىگە مۇناسىۋەتلىك قانداق بىر ئىش بار؟ بۇ ئادەمنىڭ تۇيۇقسىزلا ئۆزىنىڭ مال بىساتى مۈلكىنى، كۆچمەس مۈلۈك ۋە ئوبوروتچان مۈلۈكنىڭ ھەممىسىنى خوڭكوڭدا بازارغا چىقىرىپ سېتىۋېتىش دېگەنلىك، ۋەتەنداش، بۇ ئادەم نېمىنى سەزدى، لى جياچىڭ؟ شۇنىڭدىن كېيىن ھازىر تېخى شياڭگاڭدا، خوڭكوڭدا، شۇنىڭدىن كېيىن ئالاھىدە ئۆزگىرىش، ھېلىقى 100 مىڭ نەپەر بايۋەچچىنىڭ قېچىپ كەتكەنلىكى، بايلارنىڭ قېچىپ چىقىپ كەتكەنلىكىنى ھېسابقا ئالمىغاندا تېخى چوڭ ئۆزگىرىش بولمايۋاتىدۇ، ۋەتەنداش. بۈگۈن ئۈچ كۈن بولدىغۇ بۇنىڭغا. ئەمدى كېيىن جۇڭگو ئىقتىسادىغا نېمە ئېلىپ كېلىدۇ؟ خوڭكوڭ مەسىلىسى. ھازىر جۇڭگو چوڭ-چوڭ ئۆي، ئىمارەت تىجارەتلىرىنىڭ ھەممىسى تۈگىدى. تۈنۈگۈن چېگرانى تاقىۋالدى. پاسپورتنى يىغىۋالدى. بۈگۈن چېگرانى ئېچىۋەتتى. پاسپورتنى قويۇۋەتتى. نەگە بارساڭ بار دېدى. بۇنىڭ نېمە سەۋەب ئىكەنلىكىنىمۇ چۈشىنەلمەيمىز. تاقىۋېلىش نېمە ئۈچۈن، قويۇۋېتىش نېمە ئۈچۈن؟ چۈشەنگىلى بولمايدۇ جۇڭگو كومپارتىيەسى، ۋەتەنداش. بۈگۈنكى ۋەزىيەت مانا مۇشۇ يەردە. ئۇنىڭدىن كېيىن سىلەرگە دەيدىغان بىر نەرسە، ھېلىقى قىسقا خەۋەرلەر بار ئەمەسمىدى؟ شۇنىڭدىكى ئاڭلاپ قويۇڭلار بۇنى. مەسىلەن، دەيدۇ، ئېكراندا، ئەۋۋەل ماۋزۇدا ئەمەس، ئېكرانغا چىققىنى، ۋەتەنداش. پىرېزىدېنت جو بايدېننىڭ مەمۇرىي بۇيرۇق ئېلان قىلىشى خوڭكوڭنى گۇمران قىلىدۇ. خوڭكوڭنى گۇمران قىلىدۇ. جۇڭگوغا دۆلەتنى يوقىتىش خاراكتېرلىك ئۇرۇش قوزغاشقا باراۋەردۇر. دېمەك، مەمۇرىي بۇيرۇققا ئىمزا قويدى. بۇ خوڭكوڭغا گۇمران بولۇشنى ئېلىپ كەلسە، جۇڭگوغا دۆلەت ياكى پارتىيە ھالاك بولۇشتىن ئىبارەت مۇشۇ ئاقىۋەتنى ئېلىپ كېلىدۇ. ھازىر بىز سىزگە ئۇنى ئاقىۋەتتە كۆرمىگەندىكىن نېمە دېدۇق؟ قانداق تەسىر قىلىدۇ دېگەن سوئال بىلەن چەكلىنىپ قالدۇق، ۋەتەنداش. ئىككىنچى خەۋەر، بۇ 8-ئاينىڭ 11-كۈنى، ھالقىلىق پەيتلەر، يۇتۇب. يەنە بىر خەۋەر، ب د خ يىغىنى ئېچىلىۋاتقان ياكى ئېچىلىدىغان مەزگىلدە. ئاقساراينىڭ ئىككى شىددەتلىك زەربىسى جۇڭگو كومپارتىيەسىنى يەر چىشلەتتى. ئىككى بومبىسىنىڭ بىرسى قاچانقى بومبا ئىدى؟ مەسىلەن، ئىككى زەربە، ھېلىقى ئىدېئولوگىيە ساھەسىدىكى بومبا دەيلى بۇنى. ئىدېئولوگىيە ياكى ئىقتىساد ساھەسىدىكى، نەزەرىيىۋى ساھەدىكى بومبا دەيلى بۇنى. بۇ زەربە جۇڭگو كومپارتىيەسىنى يەر چىشلەتتى. مەسىلەن، 2022-يىلى 8-ئاينىڭ 9-كۈنى ئامېرىكا قوشما شتاتلىرى ئاقسارايى پىرېزىدېنت جو بايدېن ئۆزەك قانۇن لايىھەسى ياكى ئاندرويد قانۇن لايىھەسىگە ئىمزا قويغان ئىدى، ۋەتەنداش. بۇنىڭ شۇ ۋاقىتتىكى مەنىسىدە ئېيتقاندا، مۇشۇ ئاندرويد ئۆزەك دېگەنلەرنى جۇڭگوغا ئېكسپورت قىلىشنى چەكلەشنى مەزمۇن قىلىدۇ. بىر يىل توشتى، ھازىر پىرېزىدېنت جو بايدېن بۇ يىل ھەم 8-ئاينىڭ 9-كۈنى تۈنۈگۈن تۇيۇقسىز بىر يىل توشقاندا، ئەمدى يۇقىرىقىدەك مەمۇرىي بۇيرۇققا، مەسىلەن، جۇڭگودىكى نازۇك پەن-تېخنىكا ساھەسىگە مەبلەغ سېلىشنى چەكلەش. يەنە باشقا ساھەلەرگە، تۈنۈگۈن سۆزلىدۇق، ئۈچ ساھەغۇ، باشقا ساھەلەرگە مەبلەغ سېلىشنى چەكلەش. بۇنىڭدا ھالقىلىق پەيتلەر نېمە دېدى؟ توڭلاتقۇ، توڭلاتقۇنىڭ تېخنىكىسىمۇ چەكلەندى. ئەمدى بۈگۈنكى خەۋەردە يەنە شۇ ھالقىلىق پەيتلەر نېمە دەۋاتىدۇ؟ جۇڭگودا زامانىۋى پەن-تېخنىكىنىڭ تەرەققىي قىلىش ئاساسىي جەريانى ۋە ياكى ئۇنىڭ ھازىرقى زامان دۇنيا، ھازىرقى دۇنيادا پەن-تېخنىكا ساھەسىدىكى ئىلگىرىلەش ياكى پەن-تېخنىكا ساھەسى قېتىلىش، قوشۇلۇش، دۇنيادا شۇ قاتاردا بىللە بىر دۆلەتكە ئايلىنىشتىن ئىبارەت ئارزۇلىرىنىمۇ جۇڭگونىڭ يوقلا قىلدى. بۇ نېمە ئۆزى كەلتۈرۈپ چىقاردى، ۋەتەنداش؟ نېمىشقا؟ يوغانچىلىق بىلەن كۆرەڭلىك. ئاساسى يوق يوغانچىلىق، ئاساسى يوق كۆرەڭلىك. سەن ئەسلى جۇڭگو دۆلەت بولساڭ، نورمال دۆلەت بولۇش يولىنى تاللاپ ئالالىساڭمۇ، ئاشۇنىڭ ئۆزى چوڭ گەپ ئىدى. جۇڭگو ھازىرقى دۇنيادا 200گە يېقىن دۆلەت ئىچىدە سەن بىر نورمال دۆلەت بولۇش يولىنى تاللاپ ئالساڭمۇ، ئاشۇنىڭ ئۆزى يېتەرلىك بولاتتى. جۇڭگولۇقلار شۇنىڭ قانائەت ھاسىل قىلاتتى، ئۆزىنىڭ تۇرمۇش سەۋىيەسىنى ساقلاپ قالالايتتى. بۇ كىچىككىنە پۇلنى كۆرۈپلا، كىچىككىنە تەرەققىياتنى كۆرۈپلا، مەن ئامېرىكا سەن بىلەن تەڭ تۇرىمەن، ئۇلۇغ ئوكياننى ساڭىمۇ قالدۇرىمەن، ئۆزەمگىمۇ قالدۇرىمەن، ئۇلۇغ ئوكيان بىپايان زېمىن، ئىككىمىزنى قوينىغا ئالالايدۇ، ئۇ بۇ. بۇ، بۇ. ياكى ئامېرىكىنىڭ دۇنياۋى رەھبەرلىك ئورگىنىنى تالاش-تارتىش قىلىمەن. مۇشۇ ئىدىيە كىرىپ قالدى ھازىر. ئىقتىسادمۇ، پەن-تېخنىكىمۇ ئوخشاشلا بىر ۋاقىتتا ھازىر تۈگىدى دېگەن گېپىم. ئىقتىسادنىڭ يولى ھېلىقى يول بىلەن، خوڭكوڭدا پارتلاش خاراكتېرلىك ئىشنىڭ يۈز بېرىشى بىلەن، پەن-تېخنىكىنىڭ يولى ئەمدى بۇ يول بىلەن. دېمەك، ئىككى قانۇنغا ئىمزا قويدى پىرېزىدېنت جو بايدېن. بىرىنچىسى ئۆزەكنى جۇڭگوغا ئېكسپورت قىلىشنى چەكلەش. ئۆتكەن يىلى 2022-يىل 8-ئاينىڭ 9-كۈنى، بۈگۈن بىر قانۇنغا قول قويدى، ئىمزا قويدى تۈنۈگۈن 8-ئاينىڭ 9-كۈنى، بىر يىل توشقاندا. پىرېزىدېنت جو بايدېن مەمۇرىي بۇيرۇق جۇڭگودا نازۇك پەن-تېخنىكا ساھەسىغا مەبلەغ سېلىشنى چەكلەش قانۇنى. ئۆزىڭىز تەسەۋۋۇر قىلىڭ، ۋەتەندىشىم، بىز ھاياجانلىنىپ ئۇ، بۇ، بۇ دەپ كەتمىسەكمۇ، ئىشنىڭ ئۆزى مانا مۇشۇغۇ. مانا مۇشۇ ئانا باشتا ئېيتىپتىغۇ. ھالقىلىق پەيتلەر دەۋاتىدىغۇ. خوڭكوڭ تۈگەشتى. خوڭكوڭ گۇمران بولىدۇ دەيدىغۇ. ئەمدى بۇ زەربە جۇڭگودا دۆلەت، كومپارتىيەنى يوقىتىش دەرىجىلىك زەربە دېسەڭمۇ بولۇۋېرىدۇ. دەيدىغۇ ھالقىلىق پەيتلەر، ۋەتەنداش. يەنە بىر خەۋەردە نېمە دەيدۇ؟ بۇ ھالقىلىق پەيتلەرنىڭ 8-ئاينىڭ 11-كۈنى. ئېكراندا پىرېزىدېنت جو بايدېننىڭ جۇڭگوغا مەبلەغ سېلىشنى چەكلەش مەمۇرىي بۇيرۇقى جۇڭگوغا قاتتىق قول سالغانلىقتۇر. مۇشۇ مۇناسىۋەت بىلەنلا ئۈچ كۈندىن بېرى سىلەرگە دەۋاتىمىز نېمە؟ يەنە ھالقىلىق پەيتلەر دەپتۇ. بۇ يەردە گەپ ئىقتىسادنىڭ گۇمران بولۇشىلا ئەمەس، خوڭكوڭنىڭ خەلقئارا ئورنىمۇ تۈگەيدۇ. دېمەك، بۇ ئىشلارنى ھېچكىمدە ئاغرىنماسلىقى كېرەك. جۇڭگو كومپارتىيەسى ئاغرىنىش توغرا كېلىدىغان بولسا، پەقەت ئۆزىدىنلا ئاغرىنىش كېرەك، ۋەتەندىشىم. مۇشۇنى تېگىنى سۈرۈشتۈرسىڭىز، ئۆزى كەلتۈرۈپ چىقار. ھەممىسى جۇڭگو كومپارتىيەسى ئۆزى كەلتۈرۈپ چىقارغان ئىشلارغۇ، ۋەتەنداش.